ٻئي پاسي اوهان کي اپڊيٽ ڪيون ڪشمور مان پوليس مبينا مقابلي ۾ مغوي کي بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين ڪچي واري علائقي ۾ ڪارروائي ڪري مختيار پٺاڻ کي بازياب ڪرائڻ جي پوليس دعويٰ ڪئي آهي مغوي کي هڪ مهينو اڳ نوڪري جو آسرو ڏئي ڪچي گهرائي اغوا ڪيو ويو هو بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين ڪشمور پوليس مبينا مقابلي کانپوء مغوي کي بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي. خبر اوهان سان شيئر ڪيون پيا بريڪنگ نيوز آهي ڪچي واري علائقي ۾ ڪارروائي ڪري مختيار پٺاڻ کي بازياب ڪرايو آهي اوهان کي اپڊيٽ ڪيون پيا مغوي کي مهينو اڳ نوڪري جو آسرو ڏئي ڪچي گهرائي اغوا ڪيو ويو هو. هڪ ڀيرو ٻيهر بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين ڪشمور پوليس مبينا مقابلي کانپوء مغوي کي بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي. تفصيل معلوم ڪنداسين احمد علي سيال کان احمد اپڊيٽ ڪجو ڪهڙا تفصيل آهن. جي بلڪل سنڌيا مان اوهان کي ٻڌائيندو هلان ڪشمور پوليس مبينا مقابلي دوران جيڪو آهي پنج مهينا اڳ اغوا ٿي ويل علي مردان واسي جيڪو آهي نوجوان مختيار احمد پٺاڻ کي بازياب ڪرائي ورتو آهي A S P Kashmore press conference ڪندي ميڊيا آڏو چوندو جو S S P Bashir Ahmed Brohi جي اڳواڻي ۾ جيڪو آهي ڪشمور پوليس آپريشن ڪري جيڪو آهي ڪاميابي ملي آهي پنج مهينا اڳ خيبر پختونخوا مان جيڪو آهي اغوا ٿي ويل نوجوان مختيار پٺاڻ جيڪو ايڪسيويٽر هلائڻ جي جيڪو ملازمت جي بهاني ۾ گهرائي ڪري دوکي سان اغوا ڪيو ويو جيڪو ڪشمور پوليس حاجي خان شھر ڪچي ٿاڻي تي جيڪو آهي ڪارروائي ڪري کيس مغوي کي بازياب ڪري ورتو آهي ۽ ڏوهاري جيڪي آهن ڪچي طرف فرار ٿي ويا آهن جڏهن ته مغوي باحفاظت وارثن حوالي ڪيو ويو آهي ۽ وارث پڻ ٿورا مڃيا ۽ ان هڪ پيغام به جاري ڪيو ويو آهي ته تاڪه ماڻهو جيڪي آهن سستي گاڏي يا رشتي وٺڻ يا ان جي جهانسي ۾ نه اچن اهڙي ايترو فون اچڻ تي جيڪو آهي ڪنهن حد واري پوليس تي اطلاع ڏنو وڃي جي. وڏي مهرباني احمد علي.